چاہ بوتل پیساں جی۔ چاہ بوتل نا کیڑا ٹائم ہے؟ روزہ رکھی؟ روزے تو پچھنا چاہ بوتل۔ روزے کی کیاں پچھنے تو چاہ بوتل پیسو؟ ہن اساں جانا ہے راجہ صاحب ڈی مارٹ وچ۔ ڈی مارٹ ہی خیر ہے نا؟ ڈرنک شرنک گھننے نا، ظاہر ہے روزہ رکھیا نا، پانی نہیں سائیڈ تے ہونا۔ تے زیرو شوگر۔ اتنا پانی کون پینا ہونا جی؟ اے راجہ صاحب کیڑی سائیں سی ڈیو؟ ڈیو۔ بس ڈن نہیں ہے شاپنگ۔ افطاری نا جی سسٹم تیار ہوئی گیا جی، ہن انتظار کیتا جی رہیا کہ اذاناں ہون تے افطاری کیتی جائے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج فر میں ساڑی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو گھنی تے۔ اج اساں موجود ہاں ڈڈیال سٹی وچ، ساڑے نال موجود ہے پاپے وی۔ ہاں جی راشد صاحب۔ کیا حال ہے؟ بڑے عرصے بعد ملاقات ہوئی رہی ہے۔ بس ہن کیا کراں فر، معاملات جڑے نی آ تکو۔ ادھر تو کوئی پارٹی وی آئی، او وی چھینی پی، انہاں نال وی ملاقات کرانے آں۔ روزے نا راجہ صاحب، تساں پتہ ہے ہن ساڑے رستے جدا جدا ہوئی گئے، تساں خادم آباد ہوئی گئے تے میں کنڈور۔ تے کیا تساں آخنے ہونے، اکھاں وچ سرما بانے وی نہ سو لبنے ہو۔ چلو ہن لبھیا کرساں نا انشاءاللہ۔ تساں کنکاں آپو کپونے پے ہو تے مگی آخنے ہو لبنے آپو کونی۔ کیا پروگرام ہے اج؟ اج انشاءاللہ افطاری کرساں۔ جلے ہاں جی نصرت الاسلام مسجد، اتھے عصر نی نماز پڑھساں۔ باقی فر شاپنگ کرساں افطاری واسطے، کیونکہ سنی جا شاپنگ وغیرہ کونی ہوئی ہے۔ چاہ بوتل پیساں جی۔ چاہ بوتل نا کیڑا ٹائم ہے؟ روزہ رکھی؟ روزے تو پچھنا چاہ بوتل۔ روزے کی کیاں پچھنے تو چاہ بوتل پیسو؟ نہ، یار۔ ہاں، بھلی گئے؟ بھل گئے؟ آہو یار۔ روزہ نہیں نہ رکھیا تو؟ سچی بایا؟ رکھیا ہے۔ نہیں، نہیں، سچی بایا۔ رکھیا، او دوویں مندے نے۔ کیڑے مندے نے؟ او میرا بھرا ہے تیرا۔ کنا روزہ ہے تیرا؟ ہیں؟ کنا روزہ ہے تیرا؟ روزہ تے نکا ہی ہوندا ہے۔ نکا ہی ہوندا ہے۔ شام تک ہوندا ہے، جدوں روزہ کھلدا ہے اودوں۔ نہیں، تیرا روزہ کنے تک ہوندا ہے؟ او 1000 روپے دا ہوندا ہے۔ ہیں؟ 1000 روپے دا ہوندا ہے۔ تیرا 1000 روپے دا ہوندا۔ اے کدھر چلے ہو جی؟ اساں گھر چلے ہاں۔ کدھر؟ گھر چلے ہاں اساں۔ گھر؟ روزہ کھولنے چلے ہیں، چلنا ہی؟ او یار، اتھے کھولیو جی، میں تانوں اج نہیں جان دینا۔ ہاں؟ اتھے کھولیو جی۔ اس نے کو پوچھا کتھے چلے ہیں؟ کس نے کھولو؟ آ، تو روزہ کھولنا تے آ جا، اساں اتھے روزہ کھولنا ٹینکی تے۔ او ٹینکی تے اتے۔ او چلو، مینوں وی واپس کون لے کے آئے گی؟ میں تاں نہیں چھڈنا۔ واپس راتی آنا ہے مغرب دے۔ کتھے؟ عشاء دے ٹائم اساں واپس آنا ہے۔ جدوں روزہ کھولے گا، ادوں مینوں اتھے لائی گا۔ اساں عشاء نی نماز اتھا پڑھنی تے پھر تکی چھوڑساں۔ تراویحاں اتھے ہی پڑھساں۔ تراویحاں پڑھ کے جانا اساں واپس اچھساں۔ چل سے، تلابیاں کی ہونیاں؟ کی ہونیاں تلاب؟ ہیں؟ ادھر رکھ، تلابیاں کی ہونیاں؟ تلابیاں کدوں روزہ کھولی دینا۔ ہاں ہاں۔ کدوں روزہ کھول کے ہے نا، پھر اودے تو کوئی 2-3 گھنٹے بعد تلابیاں۔ ہاں، کنیاں تلابیاں ہوندیاں؟ مینوں نہیں پتا۔ تینوں نہیں پتا؟ چل، پھر کدھر روزے کھولے آنا تو پھر تیرے نال کھولنا، ٹھیک ہے؟ تو اساں نماز پڑھی تے آئی گئے، ہن پتہ کونی اساں کدھر جانا تے کیا کرنا ہے۔ جی پاپیو، کدھر جانا ہن؟ ہن اساں جانا ہے راجہ صاحب ڈی مارٹ وچ۔ ڈی مارٹ ہی خیر ہے نا؟ ڈرنک شرنک گھننے نا، ظاہر ہے۔ اے پاپے کتھوں آندے نے دو؟ جانے پچھانے لگنے۔ جناب علی، انہاں کی تعارف کراؤ نا جی۔ انوائٹ تعارف کرواساں تساں۔ اے پاپا رحیم ہور ہے تے او پاپا ثاقب ہور ہے۔ اے سپیشل چکسواری سوں آئے جی، اتھے افطاری کرنے سے۔ پچھلے سال تساں افطاری کیتی سے، اے انشاءاللہ تساں یاد رکھسو افطاری۔ پچھلے سال افطاری تے توبہ کریا میں۔ راشد صاحب، تساں نی کیا پسند ہے؟ ماڑی تے پسند ڈیو ہی ہے۔ ہیں؟ ماڑی پسند ڈیو ہی ہے۔ ڈیو چاہ پسند؟ اے کیا بڑی بوتل نہیں ٹھیک؟ ہاں، نکی ٹھیک ہے، اپنی اپنی۔ اپنی اپنی ذاتی۔ تے کھلا رہنا کوئی۔ جی، آ ڈیسائیڈ کیتا ہے نے فروٹو۔ فروٹو پسند کیتا ہے نے۔ واہ جی واہ۔ اور جی؟ اور کوئی تکو جی؟ راجہ صاحب، دو ہوئی گئے۔ دو ہوئی گئے۔ چار گلاس ہوئی گئے۔ اور؟ اور انہاں کولوں پچھو نا، اے وی چکسواری سوں آئے نے نا۔ جی پاپے۔ تساں کوئی کیا پسند کیتا جی؟ ہاں، ماشاءاللہ نا، ٹھیک ہے۔ ہاں۔ پھر تخم لگا ہے۔ واہ جی واہ۔ کیا ہے جی؟ اے کنکاں نے دانے نے، جو۔ جو۔ چلو ٹھیک ہے نا جی، اے چنگا ہونا ہے باڈی واسطے۔ پین جاسن، پین جاسن۔ سافٹ ڈرنک پہلے چاہے جوس شوس، ٹھیک۔ اپنی اپنی مرضی نال کچھ نہ کچھ پوڑو۔ اپنی اپنی مرضی نال۔ نہ، نہ، دو، دو پاؤ۔ پانی آلیاں بوتلاں وی ہوئی گیاں جی۔ اچھا، اے ڈرنک کیڑا کیڑا پیسو؟ ڈرنک اپنا اپنا مرضی نال۔ اے تاں ڈرنک ہی تساں چوائس کرنے پے ہو، باقی معاملات وی کرو نا۔ پہلے ڈرنک ضروری ہے نا، تو پانی۔ واہ جی واہ۔ اس لیے روزہ رکھیا نا، پانی نہیں سائیڈ تے ہونا۔ اے زیرو شوگر۔ اتنا پانی کون پین ہونا جی؟ اے راجہ صاحب، کیڑی سائیں سی ڈیو؟ ڈیو۔ واہ جی واہ، ساڈی ڈیو ہی ہوئی گئی ہے۔ فینٹا۔ فینٹا۔ کوک۔ کوک۔ ہر بندے نی اپنی اپنی چوائس ہے جی۔ ڈفرنٹ چوائس ہے۔ تساں نی کیا چوائس ہے؟ جی۔ تساں اپنی چوائس باؤ نا۔ تساں پانی سادہ۔ اللہ تعالیٰ سنت کرے۔ اے سادہ پانی۔ سب سے پہلے معذرت ہے، تکنے آلے سوچنے ہوسن کتنے بڑے پینڈو ہن، اے سارا گندی پوڑی پھرنے لگے، ماسٹر لیٹ ہو گیا۔ ہن ماحول بنتا جناب، ہن ماحول۔ آئی گیا نا جی۔ آ گئے، آ گئے۔ ٹھیک ہو گیا۔ لو جی، سٹو جی۔ ہاں، ہاں۔ یہ منصور بھی ہے نا، تو ایک اور ہفتہ اور بھی ہوئی جا، دو ترے مڑے وہ بھائی۔ دو ترے بندے ہور بھی آئے۔ پاپا منصور، پاپا عثمان اور۔ واہ جی۔ یہ تساں خالی کری اڑیا جی۔ یہ ساری ملانا شاپنگ اساں ہی کیتی ہے۔ اج۔ اور؟ زیادہ وزن ہی تو نہیں ہوئی گیا؟ بس ڈن نہیں ہے شاپنگ؟ ہوئی گیاں کھجوراں بھی۔ چلو باقی اتھوں ڈن ہے تو باقی اگے چلنے ہیں۔ ساریاں چیزاں ہوئی گئیاں۔ تساں کوئی چیز یاد اچھنی ہے؟ نہیں تو فی الحال کون یاد اچھنی ہے۔ پرانیاں یاداں۔ پرانیاں یاداں۔ پرانیاں یاداں۔ اوہ اتھوں لبھنیاں۔ چوئے نا پانی۔ حلوہ۔ چوئے نا پانی۔ چلو۔ واہ جی واہ۔ بل ہون گیا جی ہن۔ اے نظام آ گیا جی ڈڈیال وچ، کارڈ بہت ہے، پیمنٹ ادا کرا، پیمنٹ ادا ہو گئی ہے جی۔ یا بل ساڑا ادا ہے سی، لوگ اگر پیسے سارے دینے سن، اے ہن کارڈ مارو، شارٹ کٹ لی تے پیمنٹ ادا۔ گوجے تساں زیادہ پیسے پانے نی ضرورت ہی کونی۔ ہوئی گئی جی؟ جی ماڑے دوستو، شاپنگ وغیرہ ہوئی گئی ہے، ہن تک ہے گڈی چ سارا سامان پینا پیا، عوام اسی کی رکھی رہی ہے گڈی وچ۔ ہاں جی، مالٹی کی گیا؟ سامان سارا رکھی رہا تے ویکھو کتنے۔ اچھا، جگہ بڑی ہے جی، فکر نہ کرو ہے۔ اے لو جی، بہت جی گڈی وچ۔ اس جگہ پہنچی آئے ہاں جتھا اساں ڈیسائیڈ کیتا سی اساں اج افطاری کرنی ہے۔ ساڑے نال موجود ہے منصور صاحب، عثمان بھائی، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کیا بنائی رہے ہو؟ اے سوہا شربت، جام شیریں۔ شکنجی؟ شکنجی نہیں، جام شیریں ہے۔ او اساں شکنجی ہے بھائی، نیمبو بھی آندے ہوئے نا۔ نیمبو لبھے ہی دو۔ یہ بریانی ہے؟ اے جناب بریانی ہے۔ ہوئی گیا شربت تیار۔ عثمان بھائی، تساں افطاریاں کلیاں کلیاں کرنے ہو اج کل، کیا وجہ؟ اساں تو بلانے ہی کونی ہو۔ میں ایبٹ آباد گیا ساں، جلے انہاں مکی فون کیتا، اس لے میں روات ساں۔ پچھی۔ ہاں ہاں، نہ کلیاں کلیاں افطاریاں پچھلیاں تساں کیتیاں ہوئیاں، کلیاں کلیاں ہی ہوئیاں۔ کلیاں کلیاں کوئی نہیں کیتیاں، کم از کم 100 بندہ سی۔ تو میں کون سا موجود اس افطاری چ؟ اساں پہلے پچھیا، ادریس صاحب کولوں پچھیو، ہاں، پچھیا۔ آئیو، آئیو لالا۔ لو جی، آخر کار اس جگہ پہنچی آئے ہاں، جس جگہ ڈیسائیڈ ہویا سی، اتھا جائی تے کرنی ہے افطاری۔ تساں تکی سکنے ہو پچھے علاقہ، زمان چوک نا علاقہ ہے، تو اور جیڑی اساں جگہ موجود ہاں، تساں او جگہ پچھانو ہے۔ اے دیکھو، اے پاسوں، اے ٹینکی، ویو پوائنٹ اسی تساں آکھی سکنے ہو، زمان چوک نا ویو پوائنٹ پر اساں موجود ہاں۔ بیک پر تساں تکی سکنے ہو، بہت ہی خوبصورت ویو ہے زمان چوک نا۔ تے اس سائیڈ ہے ڈڈیال، ادھر کہ پہاڑی ختم ہوئی جانا، تے ڈڈیال نا اساں اتھوں ویو چیک کری سکنے۔ باقی ہن افطاری پہ جلنے آں تے افطاری نا سسٹم تیار کرنا۔ افطاری نا جی سسٹم تیار ہوئی گیا جی، ہن انتظار کیتا جی رہیا کہ اذاناں ہون تے افطاری کیتی جائے۔ ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين. آمين. اللهم اكفنا بحلالك عن حرامك. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. صلى الله تعالى على حبيبه خير خلقه محمد وعلى آله وصحبه اجمعين. اذاناں ہوئی پیاں جی، افطاری نا ٹائم ہوئی گیا، عوام افطاری کری رہی ہے جی۔